صبح بخیر بینندگان عزیز، امیدوارم طبع و خوشی بولیده داشته باشید. امروز چهارشنبه 26 دکبر است. نشر نوبتی نوید بامدادی را با خبرهای تاجیکستان و جهان من عبدالله اشرف به شما تقدیم میکنم. نخست نظر میاندازیم به وضع باد و هوا در شهرهای دوشنبه و پراگ. هوای شهر دوشنبه امروز 5 درجه گرم است، ولی در پایان روز پیش بینی می شود حرارت هوا تا به 0 سرد شود. حرارت هوای شهر پراگ قرارگاه مرکزی رادیوی آزادی 1 درجه گرم است و دوام روز حرارت هوا تا به 6 درجه می رسد. بسیاری از بینندگان ما در برنامه‌های نشرهای بعد پیشین از ما درخواست می‌کردند که در مورد وضع هوا در روسیه نیز توجه کنیم. هوای شهر مسکو آن زمان 9 درجه سرد است و در پایان روز تا 10 درجه سرد می شود و بیننده ارجمند روسیه کشور بزرگ است و ما وقتی برنامه ما کافی نیست که وضع هوا را در همه شهرهای روسیه به شما اینجا بیان کنیم. و نوید بامدادی را حالا با خبرها از تاجیکستان شروع میکنیم. امروز 26 دکبر پرزیدنت امامعلی رحمان در جلسه یکجایی مجلس نمایندگان و مجلس عالی پیام خود را به وکیلان پارلمان تاجیکستان ارائه میکند. پیام پرزیدنت در کاخ سامان با شرکت وکیلان هر دو پالات پارلمان و اعضای حکومت عین زمان ادامه دارد. رئیس جمهور در قسمت اولی پیامش به ضرورت رشد صنعت در تاجیکستان تاکید کرد. رئیس جمهور از جمله گفت که در 2 سال آینده دستور خواهد داد که من بعد کارمندان دادستانی کل و همچنان آژانسی مبارزه با کروپسیا شرکت‌های صنعتی و کارخانه‌های استحصالی را تفتیش نکنند و آنها از همه گونه تفتیش آزاد خواهند بود. پیام پرزیدنت امامعلی رحمان توسط همه شبکه‌های تلویزیون دولتی نمایش داده می شود و کارمندان در همه وزارت و اداره‌ها، مکتب و دانشگاه‌ها و حتی بازارها توسط اکران‌های بزرگ پیام پرزیدنت را مستقیما تماشا می‌کنند. پیام پرزیدنت به پارلمان فراگیری سمت‌های اساسی سیاست داخلی و خارجی تاجیکستان خواهد بود. 2 سال باز پرزیدنت امامعلی رحمان پیام خود را در عرفه سال نو به پارلمان ارائه می‌کند. سالهای گذشته پیام پرزیدنت معمولاً در بهار صورت می‌گرفت. آزاده رحمان رهبر دستگاه اجرایی پرزیدنت تاجیکستان معیارهای نوی پیشنهاد شده به قانونگذاری کشور را که به حل مشکلات قرض و گرو روانه شدن معرفی کرد. آزاده رحمان که اینچنین رهبری کمیته مجلس ملی در مسائل تأمین اساسهای کنستیتوسیونی، حقوق و آزادی‌های انسان، شهروند و قانونیت را بر عهده دارد، روز 25 دکبر در جلسه پالات بالای پارلمان تاجیکستان تغییر و علاوه‌ها به کودکس گراجدانی را توضیح داد. به گفته آزاده رحمان معیارهای نو که از جانب مجلس ملی قبول گردیدند شرط و شرایط و حقوق و عهده‌داری‌های طرف‌ها را در مسئله گرو تنظیم می‌کند. آزاده رحمان در اجلاسیه 17 مجلس ملی هنگام مفلس شدن صاحبکاری انفرادی قرض از حساب فروش مال ملکی به او تعلق داشته به کردیتوران جبران کرده می شود. رئیس دستگاه پرزیدنت تاجیکستان افزود که موافق ماده 527 کودکس گراجدانی در تحریر نو خریدار از لحظه به طور کردیت گرفتن مال حقوق و عهده‌داری‌های مالک را پیدا می کند. در برابر این آزاده رحمان تاکید کرده است که تا پرداخت شدن مبلغ صاحب ملکی مالی طریق کردیت گرفته شده فروشنده به حساب می رود. طبق معیارهای نوی کودکس گراجدانی اجاره‌ده در مناسبت‌های لیزینگی نیز من بعد به حیث کردیتور اعتراف می شود. معیارهای نو در حالی هستند که قبلا جمشید نور محمدزاده رئیس بانک ملی تاجیکستان از مشکلات مربوط به گرو شکایت کرده بود. رئیس بانک ملی ماه اکتبر سال روان در پارلمان از آن اظهار نگرانی کرد که بر اساس معیارهای عمل کننده قانونگذاری فروش مال گرو باید تنها بعد چند مرحله عملی شود. نخست سود آن را بیگانه کند یا طرف گرو دست کشد، سپس بانک حقوق فروش این اموال را پیدا می کند، ابراز داشته بود او. وی افزود در نظر است که در آینده برای ساده کردن این روند به قانونگذاری تاجیکستان پیشنهادها ارائه شوند. مجلس ملی معیارهای نوی مربوط به قرض و گرو را اکنون قبول کرده. در نظر است که آنها بعد امضای پرزیدنت امامعلی رحمان مورد عمل قرار بگیرند.
و بیننده ارجمند یادآور می‌شویم شما نشر نوبتی نوید بامدادی را از رادیو آزادی مستقیما تماشا دارید. والدان حزب الله بصیر جانزاده ساکن شهر اسفره که 3 سال پیش از دست پدر دوست داشته‌اش کشته شد از اجرا نشدن قرار دادگاه شکایت دارند. آنها گفتند که دادگاه در برابر از آزادی محروم کردن بدرالدین شراپوف خانواده او را با پرداخت بیش از 100,000 سومانی معادل بیش از $10,000 آمریکایی موظف کرده بود، ولی این خانواده هنوز این مقدار تاوان را پرداخت نکرده است. بصیر جان ظریفوف پدر حزب الله روز 25 دکبر در صحبت با رادیو آزادی گفت 2 سال باز تلاش دارد که طرف جوابگر جبران را بپردازد، ولی جوابگر هنوز امر سود را اجرا نکرده است. ظریفوف میگوید بیش از 100,000 سومانی پسر او را از آن دنیا بر نمیگرداند و به زخم‌های قلبش نیز شفا نمیدهد، اما نمیخواهد به این آسانی از گناه طرف جوابگر بگذرد. او گفت بسیار میخواهد که ارزش تا به گوش پرزیدنت رسد و افرادی که از کرسی‌های خود استفاده کرده قانون را نادیده میگیرند جزا بگیرند. دادگاه شهر اسفره ماه مارت سال 2015 بدرالدین شراپوف پدر دختر را که حزب الله بصیر جانزاده عاشقش بود با جرم کشتار 9 سال زندانی کرد، اما این جزا والدان حزب الله را که قصه عاشقیش با فاجعه انجامید آرام نکرد. پیوندان حزب الله برای پرداخت تاوان به دادگاه شهر خوجند شکایت کردند. ماه مارت سال 2016 قرار شد که بدرالدین شراپوف به خانواده بصیر جان ظریفوف 105,000 سومانی جبران پولی بدهد. موافق حکم دادگاه خانواده بدرالدین شراپوف تا به این حال باید پرداخت جبران را طول نمیدادند، اما یک منبع آگاه از قضیه گفت بدرالدین شراپوف هنوز ماه دکبر سال 2016 به دادگاه ولایت سوخت شکایت کرده بود که تاوان را پرداخت نمیتواند، اما دادگاه شکایت او را رد کرد. با سپارش امام علی رحمان میان آهنگسازان، سراینده ها، نوازنده ها، شاعران و راویان آزمون جمهوریوی تحت عنوان تاجیکستان وطن عزیز من اعلان شد. برنده های این آزمون از 15 تا 50,000 سومانی مکافات پولی خواهند گرفت. پس از دستور پرزیدنت امام علی رحمان، وزارت فرهنگ و کمیته تلویزیون و رادیو خواهشمندان را برای اشتراک در این آزمون جمهوریوی دعوت کردند. طبق اطلاع وزارت فرهنگ، هدف آزمون دریافت استعدادهای نوی ساحه صنعت و بهترین نمونه‌های اشعار، آهنگ و سرودهای ترنمگری دستاوردهای استقلالیت دولتی سهم رئیس جمهور امام علی رحمان در اعمار دولت‌داری نوین تاجیکان و ترغیب و تشویق عنعنه‌های ملی و میراثی نیاگان میباشد. آزمون در بخش‌های آهنگسازی، سرایندگی، نوازندگی، شاعری و راویگی در 3 دور برگزار می‌گردد. طبق اطلاع وزارت فرهنگ، به برنده شاه جایزه آزمون 50,000 سومانی، جایهای یکم 30,000 سومانی، جایهای دوم 20,000 سومانی و جایهای سوم 15,000 سومانی مکافات پولی پیش بینی شده است. غالبان آزمون اینچنین حقوق اشتراک در چهارربینی‌های سطح جمهوریوی و بین‌المللی را پیدا می‌کنند. امام علی رحمان پرزیدنت تاجیکستان 16 نوامبر سال روان با امضای یک دستور مسئولین را برای برگزاری این آزمون جمهوریوی موظف کرده. بخش یاردمچیان رئیس جمهور در مسئله‌های رشد اجتماعی و رابطه با جامعه تحت رهبری عبدالجبار رحمانزاده را مسئول تطبیق این دستور تعیین کرده بود. مقامات ولایت سوخت به شهر و ناحیه‌های کانیبادام، اشت، ظفرآباد، باباجان غفوروف، جبار رسولوف، سپیتامین و مسچاه برای سهم ارزنده‌شان در اجرای نقشه پختچینی 7 ماشین سبکروی تمغه تویوتا تقدیم کرد. در این باره سامانه رسمی دفتر مطبوعات حکومت ولایت سوخت خبر داده است. بنابر اطلاع این منبع، سال روان نقشه استحصال پخته در ولایت سوخت 100,038 تانه مقرر گردیده بود، اما پختکاران ولایت نقشه سالانه را 112% اجرا نمودند. به گفته خدمات مطبوعات ولایت سوخت، در موسم جمع آوری حاصل امسال پخته سهم همه شهر و ناحیه‌های پختکار به خصوص اشت، ظفرآباد، کانیبادام، باباجان غفوروف، جبار رسولوف و سپیتامین نظررس بود. رجب بای احمدزاده رئیس ولایت سوخت ضمن سخنرانیش در مراسم تقدیم سپاسنامه و ماشین‌های سبکرو برای سریع وقت و به تلف جمع آوردن پخته به همه کشاورزان، پختکاران، آبران‌های و مکانیزاتوران و کارخانه‌های پخته تازه‌کنی، کارمندان خواجگی آب، معارف و نگهداری تندرستی، کلی یاردمچیان کارخانه و تشکیلات‌های شهر و ناحیوی و ولایتی اظهار منتداری کرده است. رجب بای احمدزاده به شهر و ناحیه‌های کانیبادام، اشت، ظفرآباد، باباجان غفوروف،
ҷабор расулов ва масчоҳ барои саҳмашон дар иҷрои нақшаи пахта сипосномаи ҳукумати вилояти суғд ва як адади мошинҳои сабукравӣ тамғаи Toyotaро туҳфа кард. ва бинандаи арҷманд рӯ орем ба хабарҳои дигар. ёдовар мешавам шумо нашри навбатии навиди бомдодиро тамошо доред. Толиб Айёнбеков ки ҳамроҳ бо 3 нафар лидерони дигари ғайрирасмӣ дар Бадахшон ки таи як моҳ дар шаҳри Душанбе ва ноҳияҳои вилояти суғд дидан карданд таҳти таъссуроти бисёр мусбат қарор гирифтанд. Толиб Айёнбеков рӯзи 26 декабр дар суҳбат ба Радиои Озодӣ гуфт ки пас аз ширкат дар ифтитоҳи расмии чархаи нахустини нерӯгоҳи Роғун хеле мутаассир шуданд. Айёнбеков гуфт 7 сол инҷониб аз Бадахшон берун нарафта буд ва пойтахтро ҳам надида буд. Дар ин сафар шоҳиди пешрафтҳо, ободиҳо ва хушҳолии мардуми кишвар шуда Душанберо комилан шаҳри дигар дарёфтааст. ӯ гуфт Душанбе хеле ободу зебо шуда биноҳои баланд қомат афрохтанд. Айёнбеков афзуд ба ин хулоса омадааст ки бисёр мушкилоти иҷтимоӣ танҳо дар вилояти мухтори Бадахшон боқӣ мондааст ки бояд бартараф карда шаванд. ӯ гуфт ҳамроҳ бо лидерони дигар бо мардум кӯшиш мекунанд ки дар Бадахшон корҳои созандагиро вусъат диҳанд. пас аз бозгашт Толиб Айёнбеков ва лидерони дигари ғайрирасмӣ дар Бадахшон бо Ёдгор Файзов раиси вилояти Бадахшон мулоқот доштанд ва тасаввуроташонро аз ин сафарашон ба ӯ баён карданд. ва бинандаи арҷманд инҷо рӯ меорем ба хабарҳо аз хориҷи Тоҷикистон. Гурӯҳи даҳшатафкани давлати исломӣ масъулияти ҳамла ба қароргоҳи вазорати умури хориҷаи Либияро бар дӯш гирифт. дар ин ҳамла камаш 3 нафар фавтида, наздик ба 20 каси дигар ҷароҳат бардоштанд. ҳамлаи рӯзи 25 декабр бо таркиши мошин дар назди даромадгоҳи вазорат оғоз ёфт. сипас 3 силоҳ ба даст оташ кушоданд. 2 нафари онҳо имкон ёфтанд ба дохили бино даромада ҳамлаи интиҳорӣ ба амал бароранд. нафари сеюм аз тарафи нозирони амниятӣ кушта шуд. пажӯҳишгоҳи иктишофии СИТЕ ки фаъолияти гурӯҳҳои ҷиҳодиро пайгирӣ мекунад навиштааст ки масъулияти ҳамла ба қароргоҳи вазорати умури хориҷаи Либияро даҳшатафканони давлати исломӣ бар дӯш гирифтанд. дар байни қурбониҳои ҳамла Абдурахмон Мазуғӣ ёд шудааст. ӯ раҳбари гурӯҳи машҳури маъруф ба номи Бригадаи инқилобӣ буд. намояндагии Созмони Милали Муттаҳид дар Либия ҳамларо маҳкум карда ба зарурати ҷилавгирӣ аз паноҳгоҳ ёфтани гурӯҳҳои террористӣ дар қаламравии Либия таъкид намудааст. аз соли 2011 замони сарнагуншавии диктатори ин кишвар Муаммар Қаззофӣ Либия ноором аст. гурӯҳҳои мухталиф ин кишварро ба манотиқи зери нуфузашон тақсим кардаанд. дар идомаи барнома ҳамчунон бинандаи арҷманд чанд хабаре дорем аз олами варзиш. бо қарори Кумитаи Миллии Олимпии Тоҷикистон барои омодагирӣ ба 15 нафар варзишгарони тоҷик ба бозиҳои Олимпии соли 2020 дар шаҳри Токио $120,000 маблағ ҷудо мешавад. бинобар иттилои маркази матбуоти Кумитаи Миллии Олимпии Тоҷикистон аз моҳи январи соли 2019 то августи соли 2020 варзишгарони тоҷик ҳар моҳ аз Кумитаи Миллии Олимпӣ маблағи муайяни стипендия дарёфт мекунанд. аз ҷумла гурзандоз Дилшод Назаров $950, қаиқрон Шаҳриёр Даминов $800, ҷудокорон Комроншоҳ Устопирён $700, Беҳрӯз Хоҷазода $600, Темур Раҳимов $500 ва Сомон Маҳмадбекову Шоҳида Қаландарова $300 хоҳанд гирифт. маблағи барномаи дастгирии молиявии варзишгарон барои омодагӣ ба бозиҳои Олимпии Токио 2020 $216,000-ро дар бар мегирад ва дар давраи аз сентябри соли 2017 то декабри соли 2018 барои 15 варзишгар $96,000 аллакай хароҷот шудааст. маблағи давраи солҳои 2019-2020 барои 15 варзишгар $120,000-ро ташкил медиҳад. дастаи мунтахаби миллии футзали Тоҷикистон дар доираи омодагӣ ба мусобиқоти интихобии қаҳрамонии Осиё 2020 ки аз 16 то 26 октябри соли оянда доир мегардад, бо тими миллии футзали Туркия 2 бозии дӯстона анҷом медиҳад. ба иттилои дафтари матбуоти Федератсияи футболи Тоҷикистон, бозиҳои дӯстона миёни тимҳои миллии футзали Тоҷикистон ва Туркия рӯзҳои 9 ва 10 январ дар шаҳри Эрзинҷон баргузор мешавад. соли гузашта дастаҳои мунтахаби футзали Тоҷикистон ва Туркия 4 бозии дӯстона анҷом дода буданд. моҳи феврали соли 2017 ҳарду бозии дӯстона дар шаҳри Яловаи Туркия бо пирӯзии мизбонон бо натиҷаи 5-4 ва 3-2 хотима ёфта буд. баъдан моҳи декабри соли гузашта тимҳои мунтахаби Тоҷикистон ва Туркия дар шаҳри Душанбе дар маҷмӯаи варзишии 20 солагии истиқлолияти Тоҷикистон боз 2 бозии дӯстона доир карданд.
بازی اول با نتیجه مساوی 1-1 خاتمه یافت. منتخب تاجیکستان در بازی دوم دوستانه از تیم ملی ترکیه با حساب 1-2 شکست خورد. دسته منتخب فوتزال تاجیکستان که در مسابقات امساله قهرمانی فوتزال آسیا در تایبه چین در گروه ب با 3 امتیاز جای سوم را گرفت، از حق شرکت در دور 4-1 نهایی محروم گشت. بیننده ارجمند، در پایان نشر نوید بامدادی همچنان نظری داشتیم به قرب ارز خارجی در تاجیکستان. بنابر قرب امروز مقرر کرده بانک ملی، $1 آمریکایی 9 سومانی و 42 درم، 1 یورو واحد پولی اتحادیه اروپا 10 سومانی و 76 درم و 1000 روبل روسی 137 سومانی ارزش دارد. اینجا رسیدیم به پایان این نشر نوید بامدادی. اخبار از این بیشتر را در سامانه www.azadi.org بخوانید. برنامه‌های نو و جالب ما در پیشند، با ما بمانید.